أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى ۋە بەرىكىتى بولسۇن. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ تېمىسى ئالەملەرگە رەھمەت بولغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تۇنجى نازىل بولغان بەش ئايەت ھەققىدە بولىدۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يەنى ئىنسانلىقنى زۇلۇمدىن، جاھىللىقتىن، شىركتىن، مەدەنىيەتسىزلىكتىن قۇتقۇزۇش ئۈچۈن كەلگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تۇنجى بولۇپ نازىل بولغان بەش ئايەت قايسى؟ كۈچلۈك رىۋايەتكە تايانغان ۋاقتىمىزدا، ئۇ بولسىمۇ، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم دېگەن ئەلەق سۈرىسىنىڭ بۇ بەش ئايىتى ئىكەنلىكىنى كىتابلىرىمىزدىن بىلەلەيمىز. ھۆرمەتلىك قېرىنداشلار، ئەسلىدە ھەر بىر مۇسۇلمان، ھەر بىر شەخس پەيغەمبىرىمىزنى ئۆرنەك ئالغان، قۇرئاننىڭكى ئۇنىۋېرسال بىر كىتاب ئىكەنلىكىنى ئېتىراپ قىلغان ھەر بىر شەخس بۇ ئايەتنى، پەيغەمبىرىمىزگە نازىل بولغان ھەر ئىشنى، ھەر ئەمەلنى ئويلىنىپ بېقىشىمىز كېرەك. ئەمما تۇنجى بولۇپ بۇ ئايەتنى ئويلىنىپ باققان ۋاقتىمىزدا بىزنى ھەيران قالدۇرىدىغان بەزى سەۋەبلەر، بەزى ھېكمەتلەر ئوتتۇرىغا چىقىدۇ. مەن بۇ ھەقتە ئىنتايىن قىزىققانلىقىم ئۈچۈن ئىزدەندىم ۋە بۇنى ھەم سىزلەر بىلەن ئورتاقلىشىش نىيىتىدە بۇ ۋىدېئونى ئېلىۋاتىمەن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇ بەش ئايەتتە ئاللا ئەززە ۋە جەللە ئىككى قېتىم ئوقۇشتىن، ئىككى قېتىم ئىلىمدىن، بىر قېتىم قەلەمدىن خىتاب قىلىدۇ مۇسۇلمانلارغا. يەنى پۈتۈن ئىنسانلىققا. قېرىنداشلار، شۇنداق ئويلىنىپ باقايلى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىغا شۇنداق قاراپ باقايلى. تۇنجى بولۇپ چۈشكەن بۇ ئايەتنى مۇشۇنىڭغا قارىتا تەسەۋۋۇر قىلىپ ئويلىنىپ باقساق، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا نېمە بار ئىدى؟ زۇلۇم بار ئىدى. ئەمما ئاللا ئەززە ۋە جەللە دېمىدى، يا مۇھەممەد ئەلەيھىسسالام، سىز زالىمغا قارشى مەزلۇمنىڭ ھەققىنى ئېلىش ئۈچۈن ئۇرۇش قىلىڭ دېمىدى، جىھاد قىلىڭ دېمىدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا نېمە بار ئىدى؟ شىرك بار ئىدى. ئاللاھقا شىرك كەلتۈرۈلەتتى. ئەمما دېمىدىكى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سىز تۇنجى بولۇپ ئاللا ئەززە ۋە جەللىنى بىر بىلىڭ، ۋەھھىد دېمىدى. ئەمما يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا كۈپۈرلۈك بار ئىدى. ئاللاھقا كاپىر بولۇش بار ئىدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېمىدىكى، ئامىن، يەنى سەن ئاللاھقا ئىمان كەلتۈر دېمىدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا، قېرىنداشلار، ئادالەتسىزلىك بار ئىدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېمىدىكى، ئەدىل، يا مۇھەممەد، سەن ئادالەتلىك بولغىنكى، سېنىڭ كەينىڭدىن بۇ ئىنسانلار ئەگەشسۇن دېمىدى. ئەمما تۇنجى بولۇپ پەيغەمبىرىمىزگە، يەنى پەيغەمبىرىمىزگە نازىل بولغان تۇنجى ئايەت نېمە؟ ئىقرا دە، يەنى ئوقۇغىن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، دەپ نازىل بولدى. يەنى بۇنىڭ ھېكمەتلىرىنى شۇنداق ئويلىنىپ باقايلى، قېرىنداشلار. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى بىلەن تەسەۋۋۇر قىلىپ باقساق، دېمەككى، ئوقۇش بولماستىن، ئىلىم بولماستىن، كۈفۈردىن، زۇلۇمدىن ۋە ئادالەتسىزلىكتىن، شىركتىن قۇتۇلغىلى بولمايدىغانلىقىنى بىز بۇ يەردىن كۆرەلەيمىز، قېرىنداشلار. ھە، ئۇنداق بولسا، شۇنداق ئويلىشىمىز مۇمكىن. بۇ يەردىكى ئوقۇش قانداق ئوقۇش؟ بۇ يەردىكى ئىلىم قانداق ئىلىم؟ دېگەن بىر سوئال يادىمىزغا كېلىدۇ. بۇ ئىلىم بۈگۈنكى كۈنىمىزدىكىدەك، بەزى ئىنسانلار ئويلاپ قالغاندىكىدەك، پەن جەھەتتىلا ئوقۇپ ياكى بىر تەرەققىيات جەھەتتىلا ئوقۇشمۇ؟ ۋە ياكى بۇ يەردىكى ئوقۇش باشقا بەزى ئىنسانلار ئويلاپ قالغاندىكىدەك، ۋە ياكى كۈنىمىزدىكى ئىلىمنىڭ يۈكسەك پەللىسى دەپ ھېسابلىنىدىغان، مەسىلەن، تەرەققىي قىلدى، بۇرۇنقى زامانلاردا ئىنسانلار ھايۋانلار بىلەن سەپەر قىلسا، بۈگۈنكى ئىنسانلار 1-2 ئايلىق يولنى 1-2 سائەتتە يۈرەلەيدىغان ھالەتكە شەكىللەندى دەپ، بۇنىمۇ ئويلاپ قېلىشىمىز كېرەك. ئەلۋەتتە، بۇلارمۇ بار بۇ ئىلىملەرنىڭ ئىچىدە. ئەمما بۇ يەردىكى ئوقۇ ئاممىباب، يەنى ئومۇمىي بىر مەنا بىزگە ئىپادىلەپ بەرگەنلىكىنى كۆرەلەيمىز. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممىي ئىدى، ئوقۇشنى، يېزىشنى بىلمەيتتى. ئەمما بۇ پەيغەمبەر پۈتۈن ئىنسانلارنى، يەنى قۇلغا قۇلچىلىق قىلىشتىن بىر ئاللاھقا قۇلچىلىق قىلىشقا ۋەسىلە بولىدىغان بىر پەيغەمبەر بولدى. ئەمما يېزىشنى، ئوقۇشنى بىلمىگەن بىر پەيغەمبەر. ھەتتا بىزنىڭمۇ بىردىنبىر ئاللاھقا ئىبادەت قىلىشىمىزغا ۋەسىلە بولدى بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېمەك، بۇ يەردە ئوقۇش باشقىلارنىڭ ئويلاپ قالغانلىقىدەك پەننىي جەھەتتىلا ئوقۇش ئەمەس، ئىجتىمائىي ھاياتنى ئوقۇش، يەنى جەمئىيىتىمىزنى ئوقۇش، ئىش پائالىيەتلىرىمىزنى ئوقۇش، ھەر دېگەن گەپ سۆزىمىزنى ئوقۇش ۋە بىلىشىمىز كېرەكلىكىنى ئىپادىلەيدۇ، قېرىنداشلار. مەسىلەن، بۇنى ئوقۇيالماسلىقىمىز سەۋەب، بىلەلمىگەنلىكىمىزنىڭ سەۋەبلىك ۋە ياكى ئىنسانلىقنىڭ، پەقەت بىزنىڭلا ئەمەس، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلىقنىڭ بۇنى بىلەلمىگەنلىكى سەۋەبلىك ئىنسانلار بۈگۈن ئىنسانلىقنى يوقىتىپ قويدى. مەسىلەن، باشقا يەرگە قاراپ باقايلى، دۇنيانىڭ ھەر تەرەپلىرىگە، ياۋروپا بولسۇن ۋە ياكى ياكى باشقا دۆلەتلەر بولسۇن، بىر ھايۋان بىر زەرەرگە ئۇچرىسا ۋە ياكى بىر خەتەردە بولسا، ئىنسانلار ئۇنى قۇتقۇزۇش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. ئەمما بۈگۈن بىزنىڭ ۋەتىنىمىزدە ۋە ياكى باشقا مەزلۇم دۆلەتلەردە شۇنچىلىك زۇلۇم ياشىنىۋاتسا، شۇنچىلىك ئىنسانلار ھايۋاندىن بەتتەر ھالەتكە قېلىۋاتسا، بىر ئىنسانچىلىق چىقىپ دەپ باقتىمۇ؟ ھاي، بۇ ئىنسانلىققا ئۇيغۇن ئەمەس. ھېچ بولمىسا مۇسۇلمان بولمىغانلار ئىنسانلار بۇنى دەپ باقتىمۇ؟ بۇ ئىنسانلىققا ئۇيغۇن ئەمەس. مۇسۇلمان بولغانلارنى قويۇپ تۇرايلى. مۇسۇلمان بولغانلار زاتەن گەپ قىلىش كېرەك ئىدى. بۇ ۋاقىتتا ھەر دائىم ئاۋازى يۇقىرى بولۇش كېرەكتى. شەرقتە بىر مۇسۇلمان يىغلىسا، غەربتىكى بىر مۇسۇلمان ئۇ يەردىن ھەرىكەت قىلىپ، شەرقتىكى مۇسۇلماننىڭ ئازارى ئۈچۈن دەردلىنىش كېرەكتى. ئەمما بۇلار بولمايۋاتىدۇ. دېمەككى، سەۋەب نېمە، قېرىنداشلار؟ سەۋەب نېمە؟ بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن ۋاقتىمىزدا، دېمەككى، بىز ھاياتىمىزنى، ھەر بىر ئىشىمىزنى، ھەر بىر سۆزىمىزنى ياخشى ئوقۇيالمايۋاتىمىز. مەسىلەن، ئاددىي بىر ئۆرنەك، قېرىنداشلار. دوستلىرىمىز بىلەن قۇرغان مۇئامىلىدە، دوستلىرىمىز بىلەن ئورناتقان مۇئامىلىلىرىمىزدە بىز قانچىلىك سەمىمىي؟ ۋە ياكى ئۇنىڭغا قارىتا يالغان گەپ قىلىشنى بىز قانچىلىك جىددىي ئالالىدۇق، مەسىلەن؟ جىددىي چۈشىنەلىدۇق، بۇ مەسىلىنىڭ جىددىيىتىنى چۈشىنەلىدۇقمۇ؟ ۋە ياكى ئۇنىڭدىن باشقا قېرىنداشلىق رىشتىسى مەسىلىسىنى ھەقىقىتىنى چۈشىنەلىدۇقمۇ، مەسىلەن؟ ۋە ئۇنىڭدىن باشقا ئاتا-ئانىلىرىمىز ئۆزىنىڭ بالىلىرىنى تەربىيەلەشتىكى بولغان مەسىلىنىڭ مۇھىملىقىنى، ماھىيىتىنى ئوقۇيالىدىمۇ؟ ئوقۇپ بىلەلىدىمۇ؟ ۋە ئاشۇنىڭغا قارىتا تەلىم-تەربىيە بېرەلىدىمۇ؟ بىز مۇسۇلمانلارلا ئەمەس، پۈتۈن ئىنسانلىق بۇنى بېرەلىدىمۇ؟ باشلانغۇچ، ئوتتۇرا مەكتەپ، ئالىي مەكتەپ، پروفېسسورلۇققا قەدەر ئوقۇۋاتىدۇ بۈگۈنكى ئىنسانلار. ئەمما نېمە ئۈچۈن شۇ ئىنسانلىق، ئىنسانلىق ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان بىر ھالەت، بىر جەمئىيەت شەكىللەنمىدى؟ چۈنكى بىز پەيغەمبىرىمىزگە نازىل بولغان، پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرى ۋە ئۇنىڭدىن كېيىنكى نۇرغۇن مۇسۇلمانلار ياشاپ، ھەقىقىتىنى، ئىنسانىيەتلىكىنى، مەدەنىيىتىنى كۆرسىتەلىگەن، شۇ مۇسۇلمانلار كۆرسىتەلىگەن شۇ مەنىۋىيىتىنى بىز بۈگۈن ئوقۇيالمايۋاتىمىز. ئۇلار ئوقۇغان شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىن، قۇرئاندىن ئالغان ھىممەت بىلەن ئۇلار ئوقۇغان بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نازىل بولغان بۇ ئايەتنىڭ ماھىيىتىنى چۈشەنگەن ئۇ ئىنسانلار چۈشەنگەندەك بىز چۈشىنەلمەيۋاتىمىز. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭدىن كېيىنكى ساھابىلىرى بۇ ئايەتنىڭ ماھىيىتىنى ئوقۇپ چۈشەنگەندەك ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئۆزىنىڭ ئىززىتى بىلەن ياشاپ كەلگەن مۇسۇلمانلار چۈشەنگەندەك بىز بۈگۈنكى كۈنىمىزدىكى مۇسۇلمانلار بۇنى چۈشىنەلمەيۋاتىمىز ۋە ياكى ئوقۇيالمايۋاتىمىز دەپ ئويلايمەن. بۇ سەۋەبلىك قېرىنداشلار، مەن بۇ ئايەتنىڭ قېرىنداشلىرىمنىڭكى دىققىتىنى تارتىشنى، يەنە بىر قېتىم ھەرىكەتكە كېلىپ، بۇ ئايەت ھەققىدە تېخىمۇ ئىزدىنىشنى ۋە ئوقۇشنىڭ تېخىمۇ ئاممىباب، ئۇنىۋېرسال بىر نەرسە ئىكەنلىكىنى، پەقەت پەننىي بىر نۇقتىدا ئەمەس ۋە ياكى مۇھىم بىر مەسىلىدە ئەمەس، ئومۇمىي بىر مەسىلىدە مۇئامىلىنى ئوقۇشىمىز كېرەكلىكىنى، قېرىنداشلىق رىشتىسىنى يېڭىدىن ئوقۇشىمىز كېرەكلىكىنى، مەسىلەن، ئاتا-ئانىمىزنى ياخشى كۆرۈشنى يېڭىدىن ئوقۇشىمىز كېرەكلىكىنى، ئاتا-ئانىمىزغا بولغان مۇھەببەتنى ۋە ئاتا-ئانىمىزنىڭ بالىلىرىنى تەربىيەلەشتىكى مۇئامىلە ئىشلىرىنى يېڭىدىن ئوقۇش كېرەكلىكىنى بىز چۈشىنىۋالالايمىز. بۇ سەۋەبلىك بۇ ۋىدېئو ئارقىلىق قېرىنداشلىرىمنىڭ بۇ نۇقتىلارغا ئىنتايىن دىققىتىنى تارتىشنى خالىدىم. ئىنشائاللا، بۇ دېگەنلىرىم ھەر بىرىمىزگە ۋە قېرىنداشلىرىمغا ئىنشائاللا مەنپەئەتلىك بولۇپ قالغۇسى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە